ايوا خوت السلام عليكم. واش مبارك عيد مبارك سعيد ان شاء الله راكم بخير وعلى خير. نهار جديد فلوق جديد عندكم بزاف سمعتوهاش على بالي. بون سو اليوم جيت مع واحد الدري صاحبي جو بو بريزونتي دابا شويه. بون انسان فري خواط خدم معايا واحد الوقيته عنده لا سوسيتي ديالو. بغاني ندير له فلوق على خدمته على الصنعه ديالو باسكو كيما نقول لك عنده ما يتقال وعنده محتوى. سي كالكان اللي يخدم في لي زاكواريوم وقلت بوركوا با. راهي القضيه شويه كيما نقول لك ماشي مطلوقه مي ولكن بغيتكم تشوفوا خدمته. اون سي جامي انسان انتريسي. سيت فيديو ني با بور ان بيت بوبليسيتير باش نتفاهموا. هذا انسان صاحبي وعشيري وجمي في وقت الشده كيما نقول لك ماجوريتيرمون نلقاه هو. دونك سي لا موندر دي شوز. وهذا يدل عاوتاني وانكور اون فوا على الصداقه والحب اللي كاين ما بين دي زالجيريان ودي ماروكان مغاربه جزائريين مغاربه شعب واحد. نهار جديد فلوق جديد. خليكم معايا نوريكم تشوفوا دوكا الصنعه ديالو تشوفوا الخدمه ديالو. مشينا لبوزنيقه باش جوستومون باش كومون ديراج باش يصطالي لاكواريوم الواحد وقلت والله العظيم غنوريكم خدمته. ساو ما تنساوش الكمامات. راني مع الدري غيقدم روحو بنفسه واش يدير في حياته وكذا. اون تو لي كا انا شحال نقول لكم هادشي واعر. وانتم اللي تجيجيو في لي كومونتير قولوا لي ولا عجبكم هادشي. غنخلي لكم النيميرو التليفون تاعو يديفيلي لهنايا اللي بغا والاثمنه اللي يديرهم ما نخليكم تشوفوا معاه هو. يلا خي ياسين. وي بونجور. سلام بونجور. هذا بونجور. المهم سالم شركة ياسين شركة اكواريوم سيرفيس. فوالا خويا جو لاس تو بريزونتي فهموا واش داير اكسيتيرا. Yassine Yatman, je suis directeur fondateur Aquarium Service Maroc. On est sur le marché depuis 2015, officiellement bien évidemment, quand j'avais participé à des concours à l'échelle internationale. Donc j'ai profité de mon expérience en la matière et puis j'ai démarré ma propre société. Aujourd'hui, on est en train d'installer un aquarium d'une hauteur de 1,80 m avec une profondeur uniquement de 30 cm. C'est un bac Iwagumi destiné bien évidemment aux cyclidés et aux poissons du lac Malawi. Ça va être très joli. Là tout de suite on va essayer de planter, plutôt d'utiliser des plantes naturelles qui donneront un joli décor. Voilà. اوكي ان شاء الله خويا ياسين. غنخلي النيميرو تاعك لهنايا يجوز اللي بغى يعرف او فينال باسكو نورو لهم او فينال هادشي كامل انت تجيبو معاك متفقين. l'aquarium, الحجر, الجرافيي, les plantes. Livraison à domicile avec une garantie de 5 ans. La maintenance? Pour la maintenance, nous avons des contrats d'entretien. Dans un premier temps, on propose le premier entretien gratuitement au client. Mais après, si le client est intéressé par un contrat d'entretien, on peut lui proposer un contrat annuel. Quoique, aujourd'hui, avec la pointe technologique qui existe sur le marché, nous avons utilisé un bac de système de filtration en matière de monobloc. C'est un bac de filtration surdimensionné pour faciliter la vie de l'aquarium chez mes clients. Toutefois, on a rajouté l'option un distributeur automatique, je vous montrerai plus tard. En cas de voyage, vous n'aurez pas de problème à vous soucier par rapport à vos boissons, vous n'aurez pas ce problème-là. Un distributeur automatique fera l'affaire. صح. أنا اللي بغيت نعرف دوك هدايا إنسان باغ إكزومبل يكوموندي لك أنا أكواريوم بازي كيما هذا ف لا مانتونونس العام الأول اسكو يخلصها ولا داخلة في الكونترا؟ Alors, pour la maintenance, aujourd'hui on propose des contrats annuels. Si jamais le client opte pour un contrat annuel, on offre les 3 premiers mois. D'accord, les 3 premiers mois sont offerts. Tout à fait. D'accord. و ان بروجي هكا يعني بزجاج بكل شيء اكسيتيرا شحال يطلع؟ C'est à partir de 5 000 dirhams. C'est à partir de 5 000, qui est très raisonnable par rapport au marché. Oui, absolument. يلا ان طولي كنخلي لهم النيميرو تاعك لهنايا والفلوغ مازال طويل حيت هذه افون كيما شفتوا قبل واش كنت نفيلمي كي كان يمونطي فيه اكسيتيرا ودابا شويه غتشوفوا مع الاخر واليوم شويه ديال السردين على حسابه.
dernier élément, on va être très avec le compartiment. Comme je vous l'ai de côté actuellement. Là, on utilise de l'éponge, de la ouate, du céramique marque JB, c'est une marque allemande très répandue, que vous pouvez constater plus tard. Il y a aussi de la ouate, de l'éponge, un système de filtration et je vais rajouter bien évidemment un chauffage pour garder une température de l'aquarium 26 degrés. Comme ça, je faciliterai la vie de le client pour avoir plusieurs espèces et spécimens de poissons. Et je rajouterai une pompe à eau qui envoiera la filtration de l'autre bout. كلشي لتماك ياك كلشي محطوط لتما دراري كيما شفتوا كان هذا نهار مع ياسين. هذيك ليماج في لافاني شفتوها ماشي الليل ولا كنا طفينا غير الضو، يعني ليفي ديال لاكواريوم هذا كي تكون الظلمه دونك بالليل سي اونكور ميو، كنا طفينا غير الضو. بغيت نوريه لكم، راهو معايا ياسين. بغا يوجه لكم واحد الكلمه سورتو واحد لا برومو لي زابوني ديالي. اون سي جامي شي حد شاف لا فيديو وعجباتو خدمته وبحب يصاوب نفس الحاجه دونك عنده في الدار. ها هو معكم ياسين، يشوف معكم نيشان. خي ياسين السلام عليكم. après une journée de travail الحمد لله داز كلشي بخير وعلى خير. وشركة اكواريوم سيرفيس ماروك من هذا المنبر هذا كتهدي لكم 3 شهور ديال لونتروتيان فابور مع غميز ديال 20% ان شاء الله على لي كوموند بروشين ديالكم. ومرحبا بكم وخاوه ماشي عداوه. دونك ياسين ولا فهمت دونك لي زابوني ديالي اللي باغ اكزومبل جا عندك باسكو البارح فهمتني في الكونطرا انه في الكونطرا دو باز عندك 3 موا لي 3 برومي موا اوفير ديال لا مانتونونس، دونك انت لهم 3 موا سوبليمونتير اللي هي 6 موا سوبليمونتير افيك 20% دو ريدكسيون بور لاشا ديال لاكواريوم. الله يسهل عليك. دونك وباش نتفاهموا يعني تخدم كونسيرنون لي تيب داكواريوم اللي تخدمهم بجميع لي طاي فيلا ابارتمون فين ما جات يعني العبار تخدم داكشي. Tout à fait, je vous invite à consulter notre site www.aquariumservicemaroc.com. دوك يجوز لهنايا bien évidemment كاع لي موديل اللي خدمناهم في كاع لي فارم. فوالا دونك غنخلي لكم السيت ديالو كون درته من قبل ولكن غادي نخليه لكم لهنايا يدي فيه تدخلوا غتلقاو لي موديل. السيد عنده ما يقول وكيما نقولوا صافي بليزير باش تشوف جون مصغر تلونصا في واحد الدومان اللي ماشي سهل. الدومان هذا بصراحه هو يحبو، والاتقان في هذا العمل هو انك تريماركي الانسان اللي يحب خدمته يخدمها من قلبه. انا شفتو البارح شفتو اليوم نشوفو غدا، دونك فريمون حاجه تبارك الله. انا ماشي باش نزكيه لكم ولكن اللي لقى خدمه ناضيه يخليها لي في الكومونتير. اللي بغى اي معلومه كاينين في لا فيديو ونعطيهم له انايا با بروبليم بارابور سا. وما تنساش 1 2 3 فيفا الجيري وديما مغرب. يلا تهلاو الخوت، سلام.